گا منظور بھٹہ صاحب سے کہ وہ اسٹیج پر تشریف لائیں۔ آپ کی بھرپور تالیوں میں، سینئر شاعر ہیں، ادب ملحوظ خاطر رکھیں۔ آپ کی بھرپور تالیوں میں سر منظور بھٹہ صاحب۔ جناب صدر، مہمانان خصوصی، معزز سامعین، السلام علیکم۔ ہک شعر منشی صاحب دے ناں، کیونکہ ساݙا چھوٹا بھائی ہے، کہ ول آوݨ دے وعدے کوں ہݨ ول آ ڳئے ولدا سال، میں انڳلیں تے ڳݨدا ریہاں تیݙے بعد ݙیہاڑاں کوں۔ واہ بھٹہ صاحب، واہ۔ کمال بھٹہ صاحب، کمال۔ مہربانی سئیں۔ اور دنیا اتے نہ کوئی سکندر ڳولیساں، قلندر ہاں رب کوں میں اندر ڳولیساں۔ واہ واہ۔ دنیا اتے نہ کوئی قلندر ڳولیساں، قلندر ہاں رب کوں میں اندر ڳولیساں۔ میں خوشبو ہاں میکوں ڳولیسن ہواواں، میں دریا تاں نہیں جو سمندر ڳولیساں۔ بھٹہ صاحب، کمال۔ مہربانی سئیں۔ میں دریا تاں نہیں، میں حق جے آہداں امیر لڑدے، جے فکر ݙینداں تاں پیر لڑدے۔ انہاں دے ݙر توں میں چپ جے رہنداں، خدا گواہ ہے ضمیر لڑدے۔ واہ واہ واہ۔ اور منزل بدلو، رستے بدلو۔ میکوں محسوس تھیندا پیا یونیورسٹی دے نوجوان آئے ٻیٹھن، انہاں دے حوالے نال میں گزارش کردا پیاں کہ منزل بدلو، رستے بدلو، سوچاں دے گلدستے بدلو، مستقبل تے دید ہے جیکر، ٻالاں دے ول بستے بدلو۔ واہ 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 واہ۔ ایں حوالے نال ہک آزاد نظم کہ غریب لوکو، شریف لوکو، سجاڳ تھیوو، جو نیندر نیندرے، نیندر دی غش دے وچ اساݙے اعصاب مفلوج تھی ڳئے ہن۔ اساݙے ڳل وچ ولا غلامی دے طوق پئے ڳئے ہن۔ اخیر طوقاں دے بار کولوں غیور سراں جھکا ٻیٹھے ہیں تے بار ساری لٹا ٻیٹھے ہیں۔ میں سچا مچا پیغام ݙینداں، غریب لوکیں دے نام ݙینداں۔ اے لوک آہدن آزاد انسان تھیندے پیدا، پر اے پہاکا میں نہیں منیندا۔ پیدائش دے بعد اکھ کھلی تاں اوں وقت دی دائی دے ہتھاں دے وچ کفند ہتھ پیر تھیندے ݙٹھن، زبان تے لفظ سویندے ݙٹھن۔ اوں وقت دا ہک غلام مولوی جو ساݙے کنیں اچ اذان ݙے ڳئے، چنڳیر اٹے تے ڳڑ دے بدلے او ساکوں ساݙا ایمان ݙے ڳئے۔ غلام ماواں دا کھیر پی کے، غلام پیو دے غلام ہتھیں، غلام مونڈھے سوار تھی کے، غلام ٹیچر they درس ڳئے ہیں، تاریخ حاکم دی پڑھدے رہے ہیں۔ عوام دی کوئی تاریخ پھولوں، سجاڳ تھی کے سحر کوں ڳولوں۔ واہ۔ مہربانی۔ واہ بھٹہ صاحب، واہ۔ واہ سئیں، ٻہوں سوہݨا کلام۔